ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ. چاقىرىقىمىزغا ئاۋاز قوشۇپ، ئىككى قېتىملىق قۇرۇلغان جۇمھۇرىيەت دۆلەتلىرىمىزنى خاتىرىلەش مۇناسىۋىتى بىلەن ئورۇنلاشتۇرۇلغان پائالىيىتىمىزگە كەلگەن بارلىق ئەزىزلەر، ھەممىلىرىدىن ئاللا رازى بولسۇن. ئىنشائاللا، قىسقا ۋاقىت ئىچىدە بۇ دۆلىتىمىزنى ئۆزىمىز تۇغۇلۇپ چوڭ بولغان، ئۆزىمىزنىڭ ئەسلى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا مۇشۇ تەنتەنىلەرنى ئۆتكۈزۈشكە رەببىمىز نېسىپ قىلغاي. ۋەتىنىمىزنى ئىشغال قىلىۋالغان خىتاي زالىملىرى، خىتاي ھۆكۈمدارلىرى دەيدۇكى، ئۇيغۇرلار ئۆزىنىڭ ۋەتەنلىرىگە، دۆلىتىگە مەڭگۈ ئېرىشەلمەيدۇ دەيدۇ. ئۇنداق ئەمەس. ئۇلارنىڭ بۇ سەپسەتىلىرى دۇنيا قانۇنىيىتىگە زىت. دۇنيا يارىتىلغاندىن باشلاپ نۇرغۇنلىغان زالىم ھۆكۈمدارلار كەلدى، ۋەيران بولدى، يوقالدى. شۇنىڭدەك خىتاي زالىملىرىمۇ ۋەيران بولىدۇ، يوقىلىدۇ، تۈگەيدۇ. بىز بۇنىڭغا ئىشىنىمىز. بىز مۇسۇلمان بولغانلىقىمىز ئۈچۈن قۇرئانى كەرىمدە كۆرسىتىلگەن، سۆزلەنگەن ۋەقەلىكلەردىن بىرسى فىرئەۋنلەر ۋەقەسى. فىرئەۋنلەر توغرىسىدا قۇرئانى كەرىمدە شۇنداق چۈشەندۈرىدۇ. فىرئەۋنلەر ئىنسانلارنى قۇل قىلغان ئىدى. ناھەق ئۆلتۈرگەن ئىدى. زۇلۇم قىلغان ئىدى. ئاچ قويغان ئىدى. شۇ زالىم فىرئەۋنلەرمۇ يەر شارىدىن يوقالدى. ئۇلارنىڭ ئەسلى، ۋەسلى تۈگىدى. شۇنىڭغا ئوخشاش، بىزگە زۇلۇم قىلىۋاتقان، بىزلەرنى ناھەق ئۆلتۈرۈۋاتقان، بىزلەرگە تەسۋىرلەپ تۈگەتكۈسىز زۇلۇملارنى سېلىۋاتقان زالىم، تاجاۋۇزچى خىتاي ھۆكۈمدارلىرىمۇ يەر شارىدىن تولۇق يوقىلىدىغانلىقىغا بىز ئىشىنىمىز. دۇنيادا ھېچبىر زالىم مەڭگۈ داۋاملاشقان ئەمەس. بەزى قېرىنداشلىرىمىزنىڭكى دېيىشىچە، مۇشۇنداق مۇھىم بىر كۈندە، شەرقىي تۈركىستان ئىككى قېتىملىق قۇرۇلغان جۇمھۇرىيەت دۆلەتلىرىمىزنى تەبرىكلەش تەنتەنىسىنى بەزى تەشكىلاتلار بىلەن بىر يەرگە كېلىپ، بىرلىكتە ئۆتكۈزگەن بولساڭلار، نېمە دېگەن ياخشى بولاتتى، دېگەن تەكلىپ پىكىرلەرنى بەردى. ئەلبەتتە شۇنداق. ئەسلىدە بىز بىر مۇساپىر، مۇھاجىر، بىر مىللەت بولۇش سۈپىتىمىز بىلەن مەسلىھەتلىشىپ، بىر يەرگە كېلىپ، بىرلىكتە بۇ دۆلەت تەبرىكلەش، خاتىرىلەش تەنتەنىمىزنى ئۆتكۈزگەن بولساق، ھەقىقەتەن ياخشى بولاتتى. ئەپسۇسكى، ئۇنداق بولمىدى. شەرقىي تۈركىستانلىقلار فېدېراتسىيەسى قۇرۇلۇشىدىن باشلاپ، ھەمكارلىشىش ئۈچۈن، بىرلىشىش ئۈچۈن داۋاملىق تىرىشىپ كەلدى. بۇنى بەلكى بىر قىسىم قېرىنداشلار ياخشى چۈشىنىدۇ دەپ قارايمىز. دۇنيادا قانداق بىر تەشكىلات ئەڭ ياخشى سۈپەتتە بىر ئىش قىلىشنى مەسلىھەت قىلىپ، پىلانلاپ قۇرۇلماقچى بولىدىكەن، ئەۋۋەل ئۇ تەشكىلات ئۆزىگە بىر خەرىتە سىزىدۇ. بىز فېدېراتسىيەنىڭ تەشكىلىي قۇرۇلمىسىنى ياخشى، ئەڭ ئوبدان دەپ كېتەلمەيمىز. شۇنداقتىمۇ شەرقىي تۈركىستانلىقلار فېدېراتسىيەسىنىڭكى ئاساسلىق مەقسىتى ھەر بىر شەھەر، ۋىلايەت، ناھىيە، يۇرتلاردىن كەلگەن قېرىنداشلار جامائەت بولاپ ئۆتۈشنى تەشەببۇس قىلىمىز. جامائەت بولۇش، بىر-بىرىمىزگە ئىگە بولۇش، بىر-بىرىمىزدىن خەۋەر ئەپ تۇرۇش، بىر-بىرىمىزگە داۋاملىق ھەمراھ بولۇش ئارقىلىق تېخىمۇ ياخشى ئۆتۈش بۈگۈنكى كۈنىمىزنىڭمۇ تەلىپى ھەم دىنىمىزنىڭمۇ تەلىپى. ھەر بىر يۇرت، ھەر بىر شەھەردىن كەلگەن قېرىنداشلار ئۆزئارا بىر-بىرى بىلەن زىچ ئۇيۇشۇپ، جامائەت بولۇپ، جامائەتلىك ھالدا تەشكىللىنىپ، ئۆزلىرىگە بىر ۋەكىل سايلاپ، بۇ ۋەكىلنى شەرقىي تۈركىستانلىقلار فېدېراتسىيەسىگە قاتناشتۇرسا، ھەر بىر يۇرتتىن، ھەر بىر ۋىلايەت، ناھىيە، شەھەرلەردىن يىغىلغان ۋەكىللەر بىر يەرگە كېلىش ئارقىلىق 2 يىلدا بىر قېتىم ئۆزلىرىگە بىر باش سايلاپ چىقسا، بۇ سايلانغان باش ۋە جامائەتنىڭ ۋەكىلى بولۇش سۈپىتى بىلەن بۇ يەرگە يىغىلغان كىشىلەر بىر يەرگە يىغىلىش ئارقىلىق بۈگۈنكى كۈندىكى بېشىمىزدىكى مۇسىبەتلەرنى، غەم-قايغۇلارنى تەھلىل قىلسا ۋە بۇنىڭدىن كېيىن قانداق قەدەم ئېلىش، قانداق مېڭىش توغرىسىدا بىرلىكتە ئىستىشارە قىلسا، بىرلىكتە ھەرىكەت قىلسا، ناھايىتى ياخشى بولىدۇ دەپ قارايمىز. شۇنىڭدەك بىر قىسىم تەشكىلاتلار، يەنى نىزامنامىسىدا سايلاش، سايلىنىش يېزىلغان ۋە ئۆزىمۇ شۇنداق ئەمەلىي ھەرىكەت بىلەن سايلاش، سايلىنىشنى ئەپ بارالىغان مۇشۇنداق بىر تەشكىلاتلار بولسا، ئۇ تەشكىلاتلارمۇ فېدېراتسىيەگە ئۆزىنىڭ تەمسىلچىلىرىنى قاتناشتۇرسا، مۇشۇ شەكىلدە بولسا ناھايىتى ياخشى بولىدۇ دەپ قارايمىز. ھۆرمەتلىك قېرىنداشلار، چەت ئەلدىكى بىزنىڭكى قىلالايدىغان ئەسلىدە نۇرغۇنلىغان ئىشلىرىمىز بار، ھېلىھەم بار. ئەمما بۇنى بىز قولىمىزغا قورال ئېلىپلا، شۇ ۋەتەننى بىر مۇستەقىل قىلساق بولاتتى دېگەن ئارزۇ-ئارمان بىزنى قىزىقتۇرۇپ تۇرۇۋاتقان بولسىمۇ، شۇ قولىمىزغا قورال ئېلىپ، ۋەتىنىمىزنى مۇستەقىل قىلىدىغان شۇ يەرگە بارغۇچىلىك بىز مەيلى ئىلمىي سەۋىيە جەھەتتە، مەيلى ئىمان-ئېتىقاد جەھەتتە، سەمىمىيەت جەھەتتە ئۆزئارا بىر-بىرىمىز بىلەن ھەمكارلىشىپ، ماسلىشىپ، مۈرىنى مۈرىگە تىرەپ تۇرۇشىمىز كېرەك. ئەقىلدە، پىكىردە، پىلاندا، ھەرىكەتتە بىرلىك. بۇ ناھايىتى مۇھىم، قېرىنداشلار. شەرقىي تۈركىستانلىقلار فېدېراتسىيەسىنىڭ ئاساسلىق قېرىنداشلىرىمىزغا تەۋسىيە قىلىدىغىنى مانا مۇشۇ، ئەقلىمىزنى بىرلەشتۈرەيلى، پىكرىمىزنى بىرلەشتۈرەيلى، پىلانىمىزنى بىرلەشتۈرەيلى، ئېنىڭدىن كېيىن بىرلىكتە ھەرىكەت قىلىدىغان بىر ھالەت شەكىللەندۈرەيلى. بۇ بىز ئۈچۈن مۇھىم، قېرىنداشلار. مەيلى ئىقتىسادىي مەسىلىلەر بولسۇن، بىر تەشكىلات بولغان ئىكەن، بۇنىڭ ھەممە نەرسىسى ئوچۇق بولۇشى كېرەك. بىز لىدەرلىك داۋاسى قىلمايلى، قېرىنداشلار. بىز لىدەرنى قاچان چىقىرىمىز؟ ۋەتىنىمىز مۇستەقىل بولغاندا، دۆلىتىمىز قۇرۇلغاندا، شۇ ۋاقتىدا لىدەر ئاندىن چىقىدۇ. بۇ يەردە بىز لىدەرلىك، چوڭلۇق، بىلەرمەنلىك تالاشماستىن، سەمىمىيەت بىلەن، سادىقلىق بىلەن، ئاللاھنىڭ دىنىنى ئاساس قىلغان ھالدا، بۈگۈنكى دۆلەتلەردىكى قىسمەن بىز پايدىلىنىشقا تېگىشلىك سىياسەتلەردىن پايدىلانغان ھالدا، مۇستەھكەم قەدەم بىلەن داۋاملىق ئۆزىمىزنى پۇختىلاپ تۇرۇشىمىز كېرەك. بىزنىڭ نىيىتىمىزدە، بىزنىڭ ئىدىيەمىزدە رەببىمىز جەللە ۋە ئەلادىن، ئى ئاللاھ، بىزگە بىر دۆلەت لازىم. شۇ زېمىنىمىزنى بىز غاپىللىقىمىز بىلەن، قىسمەن خاتالىقلىرىمىز بىلەن دۈشمىنىمىزنى تونۇيالماستىن، دوستلارچە قاراپ قېلىش سەۋەبى بىلەن تارتتۇرۇپ قويۇپتىمىز. بىز تۆۋە قىلدۇق. بۇنىڭدىن كېيىن شۇ دۆلىتىمىزنى قايتىدىن بىزگە شۇ زېمىنىمىزنى قايتۇرۇپ بەرسىلەر، ئۆزىمىزنىڭ تۇپرىقىمىزدا بىر دۆلەت قۇرىلى دەيدىغان ئىدىيەدىكى، چۈشەنچىدىكى، پىكىردىكى قېرىنداشلارنىڭ سانى كۆپىيىشى كېرەك. مۇشۇ مۇناسىۋەت بىلەن دىنىي ئۇستازلار، ئۆلىمالارغا تۆۋەنچىلىك بىلەن بىر تەكلىپىمىز. دىنىي ئۇستازلار، ئۆلىمالار، بىز پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەخلاق، ئىبادەت، مۇئامىلە قاتارلىق تەلىماتلىرىنى داۋاملىق ئۆگىتىۋاتىمىز، تەبلىغ قىلىۋاتىمىز. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ دۆلەتنى قانداق قۇرغانلىقى توغرىسىدىكى تەلىماتىنى قاچان تەبلىغ قىلىمىز؟ بۇ ھەقتە قاچان توختىلىمىز؟ بۇنى قاچان دەيمىز؟ قاچان ئۆگىتىمىز؟ بېشىمىزغا مۇشۇنچىۋالا مۇسىبەتلەر كەلسىمۇ، يەنە رەسۇلۇللاھنىڭ دۆلەتنى قانداق قۇرغانلىقى، قايسى شەكىلدە مۇسۇلمانلارنى يېتەكلىگەنلىكى، زالىمغا قانداق قارشى تۇرغانلىقىدىن ئىبارەت بۇ پىكىر، بۇ مەلۇمات كاللىمىزغا كەلمىسە، بۇ قانداق بولىدۇ، قېرىنداشلار؟ شۇنىڭدەك، بىزنىڭ مىللىتىمىزدە، ئەلھەمدۇلىللا، نۇرغۇنلىغان زىيالىي، پروفېسسور، دوكتور، دوتسېنت ۋە شۇ قاتارلىق قېرىنداشلىرىمىز بار. بۇلارنىڭ ھەممىسى ناھايىتى مۇھىم شەخسىيەتلەر. چۈنكى بەشەرىي ئىلىملەر ئارقىلىق دۇنيا باشقۇرۇلىدۇ، دۇنيا ئىدارە قىلىنىدۇ. ئەمدى مۇشۇ ساھەدىكى مۇشۇ زىيالىي قېرىنداشلىرىمىزنىڭ قەلەملىرى مىللىتىمىزگە دۆلەتچىلىك ئىدىيەسىنى سىڭدۈرۈش ئۈچۈن قاچان تەۋرەيدۇ؟ بۇمۇ زىيالىي قېرىنداشلىرىمىزغا قويۇلغان بىر سوئال. بىز زىيالىي بولۇش سۈپىتىمىز بىلەن داۋاملىق مەدەنىيىتىمىز، كۈلتۈرىمىز، ئانا تىلىمىز، پىچاق، چاتال، ئارا دېگەندەك نەرسىلەرنىڭ گېپىنى قىلىشىمىز بۈگۈنكى كۈندىكى ئېھتىياجمۇ ياكى بۈگۈنكى بىرىنچى دەرىجىلىك خىزمىتىمىز مۇشۇمۇ؟ ۋە شۇنىڭ بىلەن بىزنىڭ زىيالىيلىق خىزمىتىمىز ئادا بولغان بولامدۇ؟ بۇ زىيالىي قېرىنداشلىرىمىزغا نىسبەتەن بىر سوئال. ئەلبەتتە، ئانا تىل، كۈلتۈر، مەدەنىيەت ۋە باشقا مەسىلىلەر داۋاملىق دېيىلىپ تۇرۇش كېرەك. ئەمما ما مىللەتنىڭ كاللىسىدا دۆلەتچىلىك ئىدىيەسى، دۆلەتچىلىك پىكرى بولۇش كېرەك. ما مىللەت شۇنى ئۆگىنىش كېرەك. ئاللا ھەممەيلەندىن رازى بولسۇن، قېرىنداشلار. مىشەگە كەلگەن بارلىق قەۋم قېرىنداشلارغا شەرقىي تۈركىستانلىقلار فېدېراتسىيەسى بولۇش نامىمىز بىلەن چىن كۆڭلىمىزدىن رەھمىتىمىزنى بىلدۈرىمىز. شۇنداقلا مۇشۇ بۈگۈنكى پائالىيىتىمىزنىڭ زىياپىتى ئۈچۈن ئالاھىدە كۈچ چىقارغان 50 ئەتراپىدا خانىم-قىزلىرىمىز بار. بۇلارغىمۇ كۆپچىلىكنىڭ ئالدىدا ئالاھىدە رەھمىتىمىزنى بىلدۈرىمىز. قىلغان ھەر بىر ئىشىڭلارغا جانابى ئاللاھتىن ئەجىر ئالىسىلەر. ئاللا قەلبىڭلەرگە، كۆڭلۈڭلەرگە ھۇزۇر، ئىمان، ئېتىقادنى داۋاملىق ئاتا قىلىپ تۇرسۇن، ئىنشائاللا. مۇشۇ سورۇننىڭ تۈزۈلۈشى ۋە مۇشۇ ھالەتكە كېلىشىگە كۈچ چىقارغان، ھەرىكەت قىلغان، ئىشلىگەن، جاپا تارتقان بارلىق قېرىنداشلىرىمىزدىن ئاللا رازى بولسۇن. كۆپچىلىككە رەھمەت. ئاللا رازى بولسۇن، داموللام. ھەر بىر قىلغان ياخشى سۆز ۋە تىلەكلىرىنى جانابى ئاللا تائالا ۋە تەقەددەس ئۆز دەرگاھىدا مۇستەجاب دۇئالارنىڭ جۈملىسىدىن قىلسۇن. ئامىن.